سلام علیکم، ساچان ءِ گلیں چاروک ءُ گوشداروکاں۔ ہر جاہ ءُ ہر کجا ءَ وش ءُ سلامت بات ئے۔ بیائے مرچی گپ جنیں یک گانائی ءِ سرا، یک شاعری ءِ سرا کہ آ مزنیں وہدے ءَ تک یا کہ یک مزنیں وہدے گوشدارگ بیان انت، تاں روچ مرچی آ گوشدارگ بئیگ انت۔ آ شعر انت کہ مستیں لیڑہ ءِ سارباناں، شریں تالہ ءِ قرباناں۔ اے شعر ءِ پشدر چی انت؟ اے شعر کیا نبشتہ کتا؟ اے شعر کیا دن داتا؟ اے چتو نبشتہ کنگ بیتا؟ ہمے موضوع سرا مرچی ما گپ جنیں۔ دراصل ءَ اے شعر گفت واجہ لال بخش داؤدی۔ لال جان داؤدی گوشیت کہ اے شعر من وت نبشتہ کتا ءُ اے شعر ءِ طرز ہم منیگ انت۔ اولی رندا اے شعر من وت گوشتا ءُ آئی ءَ چہ رند واجہ سبزل سامگی ءَ وتی نواری توکا ریکارڈ کتا ءُ رندا پدا تا روچ مرچی آئی ءَ بازیں گشندہ گوشگا ءُ شریں وڑیا گوشدارگ بئیگ۔ نی ایشی پشدر چی انت؟ گفت واجہ لال بخش داؤدی۔ واجہ لال بخش داؤدی گوشی، 1971 یا کہ 72 ءِ زمانگا من امارات ءَ پہ کار ءِ ہاترا شتگاں۔ اودا امارات ءَ فجیرہ ءَ منا یک جاگہے کارے رستہ، یک شیکی کرا، آئی ءِ یک امبارے بیتا کہ آئی توکا ساز ءُ سامان، آئی ءِ وتی کاروباری ساز ءُ سامان وغیرہ مان بیتگاں۔ منا ہمودا ڈیوٹی ءِ کار رستہ، منی ڈیوٹی بیتا، من آئی ءِ گیٹ ءَ، دروازگ ءِ دپا منی ڈیوٹی بیتا۔ ءُ من برابر بیتگاں، منی ورگ ءُ چرگ ءُ انتظام، سجہیں چیز برابر بیتگاں۔ من خوش بیتگاں کہ منا شریں نوکری رستہ، شریں تنخواہے رسگا، منی ورگ ءُ چرگ ءُ انتظام درو برابر انت۔ من خوش بیتگاں۔ بلے ہمے شیخ کہ ہستیں، ایشی ءِ سیکرٹری یا کہ ما گوشنت فورمین، اے مدام ہمدا شتگ ءُ اتکا، کارانی چارگ واسطہ، سامانانی چارگ واسطہ، مردمانی چارگ واسطہ، ہر وقت شتگ ءُ اتکا۔ گڑا یک روچے اتکا گوشی منی کرا۔ منی کرا اتکا، منا جستی کتگ کہ لال بخش، تو ہشتر کاروبار زانئے؟ گوشی، من وتی دلا ہمے سرپد بیتگاں کہ بلکیں ہشتری داگ دیگ لوٹی، بلکیں گومس کنگ لوٹی، بلکیں راحتی چیزے، ہشتری انچیں کہ ساربانی چیزاں، انچیں چیزے کنگ لوٹی، ءُ ما اے چیزاں زاناں۔ گوشی، منی دپا در اتکا، ہو۔ گوشی، من گوشتہ، ہو، گوشتگی، شر انت۔ ہمے فورمین شتہ وتی شیخ ءِ کرا کہ واجہ لال بخش ہشتر ءِ کاروبار ءَ زان۔ گڑا شیخ ءَ گوشتہ، بیارے۔ لال بخش گوشی، اے دگہ روچ اتکا، منا گوشتی، وتی ساز ءُ سامان بزیر۔ من وتی ساز ءُ سامان زرتگ، من گوشتہ، کجا؟ گوشتی کہ بریں، ترا کار نہ۔ گوشی، منا زرتگی دیم پہ بریا، ریگستانے، جنگلے، گیابانے، روانے، ما رویں نہ کنے کہ رمبے ہشتراں، بلائیں بھگے، 50 60 ہشتراں ہمے شیخیگاں۔ بزاں ہمے مردم کہ ادا ہشتراں بیتا، اے چھٹیا شتا یا کہ کارا در اتکا، منا نی کار انت تو ہمشی جاگہ کناں۔ گوشی، من گوشتہ، اڑے، منی اے ہوا منا برباد کو۔ ادا ریگستانے، گوشی، منا گوشتگی، تو مرچی ءَ چہ رند تئی کار ہمشی، تو اے ہشتراں سنبھال۔ گوشی، منا کار کنگی بیتا، ناکامیں، من گوشتہ، شر۔ گوشی، ما وتی آ وشیں جاگہ، اود ءِ ورگ ءُ چرگ ءُ انتظام، سجہیں چیز ہمے ہوا منی ہراب کتو، ادا منا آرت ءُ سر کو۔ نی واجہ گوشی، ما ہمے شیخ ءِ بگ ءِ ساربان بیتاں۔ من بران ءِ چارینگ ءَ، برے ہرے تچی، برے مستیں لیڑہی درپی، مستیں نیمگی رو، برے یکی گار بی۔ من حیران کتو چے بکناں۔ یک روچی گوشی، منا ہمے لیڑہ مہارا بیتا ءُ ما روان بیتگاں، باقی ہشتر ہمے زیدا چران بیتگاں، ہمے ریگستان سیڈا کاہ ءُ بوچاں۔ گوشی لیڑہ درپان بیتا، نی گوشی منا وتی تالہ سرا، وتی تالہ سرا گپے یاد اتکگ کہ نہ گوشی شعر توکا کہ شریں تالہ من قرباناں۔ نی گوشی منا ہمے شعر یاد اتکگ کہ مستیں لیڑہ ء من سارباناں، شریں تالہ ء قرباناں۔ گوشی اے شعر، سرجمیں شعر منا، ما ہمودا لکھتا، ہمے ہشترانی سرا۔ و پدا 10 12 روچ رند ما مردکارا گوشتگ، منی گوما ادا کاروبار نبی، گڑا ما در اتکگ پدا وتی سرزمین بلوچستان شتگاں۔ نی منی اے ٹوٹلی گپ جنگ ء مقصد اش انت کہ باز جاگہ ما چارتا مردم گپ و تران کناں کہ اے شعر دگری ئیگیں یا کہ کیا پیسرا جتا یا کیا جتا۔ اے گپ کہ من جتا، اے گفت واجہ لال بخش داؤدی ء۔ آ گوشی اے منی قصہ ایں، اے وڑ اے وڑا من اے شعر نوشتہ کتا و اشی طرز ہما دھن کہ گوشنت آ من وت داتا و اولی رندا من وت ہم گوشتا۔ و منا چہ رند پدا یک سبزل سامگی ء وتی یک کیسٹی توکا گوشتا و مرچی باندا ہر کس، ہر گلوکاری گوشگیں، پرچا کہ سکیں وشیں و ڈولداریں شعرے، وشیں طرزے۔ و امید کناں کہ منی اے معلومات شمارا سر بی و شمئے ٹائم دئیگ ء، چارگ ء و گوشدارگ ء ہزار منتوار۔ و چو مدامی وڑا ما گوں شما دزبندی کنیں کہ ساچان شمئے وتی چینل ایں۔ اگاں شما سبسکرائب نہ کتا گڑا الما یا سبسکرائب بکنئے، لائک و شیئر ہم بکنئے۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ منتوار۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ء واستا مئے چینل ء سبسکرائب، لائک و شیئر الما بکنیت۔ گھنٹی ء جنگ ء بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔